بآواز بلند صلوات۔ احسان سمجھ کے نہ، واجب سمجھ کے صلوات۔ دعائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب۔ محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا اللہ، بحق محمد و آل محمد امام زمان علیہ السلام دا ظہور۔ آواز پر، آواز زیادہ کر۔ ارشاد رب العزت ہے، جیڑھا بندہ دعا دے بعد آمین نہیں آہدا، میں اللہ کوں عطا دے قابل نہیں سمجھدا۔ ساری دنیا خدا کوں نہ جھکے، اوندی توحید گھٹدی نہیں۔ ساری دنیا سربسجود رہے، اوندی وحدانیت بلند نہیں ہوندی۔ اوندا ارشاد ہے، میں جھکایا ایں واسطے ہے، میرے کولوں کچھ منگ۔ مولا سلامت رکھے، سوہݨا ماحول بݨائے۔ اور رات دو دن جمعہ ݙینہہ بندہ قیام وچ کھڑا رہے، ساری رات بندہ سجدے چ تسبیح پڑھدا رہے تے دعا نہ منگے، عبادت، اوندے منہ تے ماری ویندی ہے، جب منگیا نہیں وی جھکیا کیوں؟ تھکے ضرور ٻیٹھے ہو، جیڑھے ہتھ بلند ہن، امیر دی ذری نال مست تھی۔ جیڑھیاں زباناں ٻولین شبیر دی مرقد دا بوسہ گھنن۔ بانی مجلس انتہائی واجب الاحترام بھائی ابرار حسین اور برادران دا پرخلوص اہتمام۔ سادات مومنین و مومنات دی پرخلوص حاضری۔ ذاکر علماء دی نوکری، عزیز دے ناظم دے فرائض اور حبیب حسین دی اے سعی جمیلہ اپݨے دربار وچ قبول و منظور۔ اللہم صل محمد۔ نعرہ اپݨی تہہ دا نام، نعرہ اچا ہے تک رسالت، اڳلے میں ہے عادت دی ہر عینیت یزید پڑھو لا بیٹھے۔ بسم اللہ الرحیم۔ نور خلق سنم إلى المسلم صلاة ورسوله عظيم احسان واجب بعد مجید وخید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ اچا درود۔ رب کائنات تہاݙا ٹرا آیا قبول و منظور فرماوے۔ اے جنہاں ذاکراں دا ناں گھن کے، اے سارے میݙے سݙے ہوئے ہن، کوئی نہیں مس تھیندا، پریشان نہ تھیو۔ شوکت سمند شاہ، نصرت، اے سارے پہنچ۔ اوندے آنجے دی تہاݙی طبیعت میرے خیال ماحول والی بݨ ویسی مجلس دی، جو تھکݨ وی انسانی تقاضا ہے۔ تے میں پراݨا نوکر ہاں، جتنا میں تہاݙی نوکری ݙتی ہے، کہیں نہیں ݙتی۔ آیا میں سارے کنوں پہلے ہاں، پڑھدا انہاں سارے کنوں پچھوں پیاں۔ اس واسطے جو میں بانی آپ ہم، میں ذاکر ہی آپ ہم۔ ارشاد رب العزت ہے، بسم اللہ الرحمن الرحیم، للہ العزۃ۔ پورے جلسے قصیدے رباعیاں بڑیاں سݨسو، تھوڑا دل آ تے میں پڑھ چھوڑاں۔ للہ، پوری کائنات اچ اگر کوئی صاحب عزت، اے ہتھ محتاج نہ ہوون، زبان نہ بند۔ مہربانی۔ مولا کائنات اچ تساں جیو جڑے ٻولے ٻیٹھے ہو، ڈھیر جیو جڑے چپ کیتی ٻیٹھے ہو۔ عزت ہو، اگر کوئی صاحب عزت ہے تو میں اللہ ہاں۔ ولرسولہ، اللہ دے بعد اگر کوئی صاحب عزت ہے تو میرا رسول۔ ایݙے اوݙے ݙیکھ گھنو، کہیں ویلے میں تو ݙیکھو۔ جیڑھا نمازی نماز کھڑا پڑھدا ہووے، او سجدے والے پاسے ݙیکھے، عام والا نمازی رلدا رہسی۔ عزت والا ہک میں ہاں، ٻیا میرا رسول ہے۔ وللمؤمنین آیت ہے، حدیث نہیں۔ کہیں مولوی دا کلام نہیں، کہیں نبی دا فرمان نہیں، اللہ دا فرمان ہے، وللمؤمنین۔ اللہ رسول دے بعد اگر کوئی صاحبان عزت ہن تاں قرآن وچ انہاں دا نام ہے مومنین۔ میں بھل نہیں ڳیا۔ جیڑھا لا الہ الا اللہ پڑھے، اوکوں موحد آہدن۔ جیڑھا محمد رسول اللہ پڑھے، اوکوں مسلمان آہدن۔ جیڑھا علی ولی اللہ پڑھے، اوکوں مومن آہدن۔ جیڑھا انکار کرے، منافق آہدن۔ کیا بات ہے تہاݙی توجہ دی، میں تاں سمجھا تھکے ٻیٹھے ہو۔ اگر ابرار حسین راضی تھی ونڄے تاں میری حاضری ہو ڳئی۔ تہاݙا ساݙے معاشرے اچ عزت والا او بندہ ہے جیندے گھر تھاݨے دار آوے، ایس پی آوے، گورنر آوے، وزیر اعلیٰ نال ہیلو ہیلو ہووے۔ فرمیندے دنیا دی عزت ہے۔ میرے نال عزت والا ہے او جیڑھا علی دا نوکر ہے، ورنہ بے عزت ہے۔ شاباش۔ اللہ دے عزت والا او ہے جیڑھا علی دا نوکر ہے۔ تے جیڑھا علی دا دشمن ہے، توں کوئی عزت ݙینی، توں اللہ دا دشمن ہی، علی دا ہی۔ نہ، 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 نہ۔ نہیں وے ٻولیندے۔ اللہ فرمائے، سبحان ربک رب العزۃ عما یصفون۔ حدیث نہیں، قرآن ہے۔ سبحان ربک رب العزۃ عما یصفون۔ اللہ فرمائے، میں عزت دا ہی رب ہاں۔ معصوم کنوں پچھیا ڳیا، او عزت کون ہے جیندا اللہ رب ہے؟ فرمایا، نحن عزت اللہ، او اللہ دی عزت اساں 14 ہیں۔ علی الولی۔ میرے بعد جنہاں پڑھݨا او تشریف فرما ہن۔ ایندے بعد ٻئے پڑھسن، جئیں میرے بعد پڑھݨے او میرے پچھوں ٻیٹھے۔ چوں چوں ٻیٹھے کریندے ہاوے جو اس بھٹی سارے پڑھی ویندن، سارا ݙینہہ جو نوکری ݙتی ہے، انہاں دا اتنا حق ہی نہیں جو حصہ ہی ݙے سڳن مولا دے دربار وچ۔ صلوات اچی آواز نال پڑھو۔ جاڳو بھائی کاکا، ہیلو، کیݙے ہیں؟ کیڑھا؟ پہنچے والے نہیں، عزت والے ہن جو علی دے نوکر ہن۔ تو میرا سوہݨا اللہ، ساݙے معاشرے اچ، ساݙے علاقے اچ عزت والا او ہے جیندی دنیا تے عزت ہووے۔ تیݙی نبیاں دی صف وچ او نبی ہے جیکوں فرشتے سجدہ کیتے۔ نہ تساں پہلی دفعہ آئے ہو تے نہ میں چھوہر ہاں۔ 6 لکھ سال نماز دا سجدہ ݙتے اللہ کوں شیطان نے۔ جݙاں دی کھاد ہے، اے بندے 60 سال توں اتے تڳدے نہیں۔ تیں نماز پڑھی ہے مموری، ایں پڑھی ہے جنت اچ۔ تیں پڑھی ہے ملاں دے کٹھے، ایں پڑھی ہے جبریل دے رلے۔ تیں پڑھی ہے شریں دے تلے، ایں پڑھی ہے طوبیٰ دے کٹھے۔ تیں کھیر دا نہر ݙٹھے، ایں کھیر دا دریا ݙٹھے۔ تیں ماکھی دی بوتل ݙٹھی ہے، ماکھی دی نہر ݙٹھی ہے۔ 6 لکھ سال دا نمازی آدم دا سجدہ نہیں سی کیتا۔ اللہ شیطان بݨا تے جنت وچ کڈھ چھوڑے۔ زبان بند کر، نہ تاں میکوں پڑھݨ ݙے تے توں ٻول۔ جیڑھا اللہ کوں نہ جھکے۔ نہیں، توجہ ہی نہیں تیری۔ 6 لکھ سال دا نمازی شیطان، جیڑھا اللہ کوں جھکے تے اللہ دا، اوکوں نمازی آہدن۔ جیڑھا اللہ کوں نہ جھکے، اوکوں بے نماز آہدن۔ جیڑھا اللہ دے بݨائے کوں نہ منے، اوکوں شیطان آہدن۔ ہائے، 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 ہائے۔ جملہ ݙاڈھا، تھوڑے بندے سݨیے۔ جیڑھا اللہ کوں نہ جھکے، اوکوں بے نماز آہدن۔ جیڑھا اللہ دے بݨائے کوں نہ منے، اوکوں شیطان آہدن۔ ہک لطیف جیہاں اشارہ ݙینداں، جے سمجھو تاں۔ فرشتیاں آکھیا شیطان کوں، تیکوں کہیں مرض ہے؟ توں اللہ کوں تاں منیندیں، اللہ دی منیندا نیوی۔ ہائے ہائے، او اللہ۔ توں اللہ کوں تاں منیندیں، میں بھل نہیں ڳیا۔ اللہ دی منیندا تاں نیوی۔ اوں آکھیا 6 لکھ سال دے نمازی آں، توحید میݙے چ رچ ڳئی ہے۔ میݙی دید کہیں تے نہیں پوندی، توں ہی توں، توں ہی توں، توں ہی توں۔ اللہ فرمائے، اے جو توں اے تاں توجہ تہاݙی مفتی چاہندے دا جے تئیں جسم، اللہ سجدے دا حکم نہیں ݙتا۔ قصیدے قرآن دا ترجمہ دا کر توجہ دے سجدہ کرا بت پرست کائے آدم آیا۔ آواز اذا روحی لہ ساجد، جیلے میں روح سٹاں، اوں ویلے سجدہ کرا ہے۔ آدم دے جسم کوں سجدہ نہیں، آدم دی روح کوں سجدہ تے آدم دی روح اپݨی نہیں، او اللہ بھیجیے۔ شیطان دا آدھا کڑا مٹیریل تے دید ہئی، اڳ، مٹی، پاݨی، ہوا۔ شیطان دی ظاہر تے دید ہئی، فرشتیں دی باطن تے دید ہئی، شیطان دی جسم تے دید ہئی، فرشتیں دی دور تے دید ہئی، شیطان دی مٹیریل دی دید ہئی، فرشتیں دی نسبت تے دید ہئی۔ جیڑھا جسم کوں ݙٹھے اکڑیج ڳئے، جئیں روح کوں ݙٹھے سجدے۔ کیا ملدے تہاکوں تعزیے اچ؟ لکڑی ہے، توجہ ہے تے رنگ ہے۔ کیا ملدے تہاکوں علم اچ؟ لکڑی ہے تے کپڑا ہے۔ تیݙی ظاہر تے دید ہے، ساݙی باطن تے دید ہے۔ تیݙی مٹیریل تے دید ہے، ساݙی نسبت تے دید ہے۔ تیکوں شیطان آنگے لکڑی تے کپڑا معلوم تھیندے، ساکوں عباس معلوم تھیندے۔ نعرہ سارے نہیں ماریا، مل کے نعرہ حیدری، نعرہ صلوات۔ نہیں آکھیا جملے دی پورو کوشش کہ بعد والے کوں سوہݨا سݨ سڳو۔ میں بانی دی حیثیت اچ ہاں، بعد والے وی بانی دی حیثیت اچ۔ مفتی آپ صرف جملہ ݙیندے، ساری تقریر ذہن اچ نہ رکھاہے، ایہو جملہ تاں رکھو۔ علامہ نے فرمایا، شیطان توں آدم کوں جھکدا کیوں نہیں؟ اوں آکھے، خلقتنی من نار وخلقتہ من طین۔ تیں میکوں بھا، ایکوں مٹی چوں بݨائی۔ انا خیر منہ، میں ایں کنوں چنڳاں۔ اللہ فرمایا، میں لکا تے نہیں بݨایا، علیحدہ نہیں بݨایا، تہاݙے سامݨے بݨائے۔ میں آہدا سجدہ کر، توں آہدی اڳ تے مٹی، پاݨی ہوا چوں بݨے۔ میں آہدا تعظیم کر، توں آہدی بحث کر۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، قرآن فیصلہ کیتے، اون دی تے اوندی خلقت تے بحث کرے، اللہ دی زبان وچ کوں شیطان آہدن۔ حکم علی کوئی امام من علی دے آوݨ تے بحث نہ کر۔ اوئے ہوئے ہوئے۔ تے من کیویں ہن؟ شیطان کیویں دوتانا بحث نہ جو دی اللہ دا دشمن ایں نہ اگر پڑھنی پڑھ میں ݙتی ہے۔ نیت ہے تیری سی۔ فرعون، نمرود اللہ دا دشمن، شداد اللہ دا دشمن، قائم والے انہوں 30 اللہ دے دشمن۔ پہلا فرعون، ݙوجھا، تریجھا شداد، پہلا فرعون۔ میں چھوہر ہاں، وفلدا کھڑاں۔ پہلا فرعون، ݙوجھا نمرود، تریجھا شداد۔ پہلا فرعون، ݙوجھا نمرود۔ میں کیا پڑھاں تے کیا نہ پڑھاں؟ پہلا فرعون، ݙوجھا نمرود، تریجھا شداد۔ پہلا فرعون، ݙوجھا نمرود، پہلا فرعون، ݙوجھا نمرود۔ واہ واہ۔ ستا پیا ہا نندر چوں۔ اوں آکھے جگہ پیا دے، واہ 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 واہ۔ سمجھ ککھ ہی نہیں آئی۔ صلوات اچی آواز نال۔ ہر شے مجلس اچ ݙو اچی آواز نال پڑھو۔ اوکوں پتہ ہی کائنی میں کیا پڑھ۔ جگہ نے آکھے، واہ۔ نمرود اللہ دا دشمن، شداد اللہ دا دشمن، شیطان آدم دا منکر۔ ٻچہ اٹھے تاں اعوذ باللہ، ٻڈھا اٹھے تاں اعوذ باللہ، شیعہ اٹھے تاں اعوذ باللہ، سنی اٹھے تاں اعوذ باللہ، بریلوی، دیوبندی، اہل حدیث، مقلد، غیر مقلد، اعوذ باللہ من الشیطان الرجیم، شیطان تے لعنت، شیطان تے لعنت۔ بھئی، فرعون تے لعنت کیوں نہیں وی کریندا؟ او اللہ دا منکر ہے۔ نمرود تے لعنت کیوں نہیں وی کریندا؟ اللہ دا منکر ہے۔ شداد تے لعنت کیوں نہیں وی کریندا؟ اللہ دا منکر ہے۔ شیطان اللہ کوں تاں منیندے، اللہ دے بݨائے ہوئے دا منکر ہے۔ تیکوں قرآن سمجھائے، اتنی لعنت اللہ دے منکر تے نہیں تھیندی جتنا اللہ دے بݨائے ہوئے علی۔ نعرۂ صلوات۔ بڑا میکوں یاد جو انتظار ہو ساݙے کول ڈھیر۔ اللہ فرمیندے، کان من الکافرین۔ قالوا انہوں کس نہیں تے دل دی، میں روایت نہیں پڑھی، قرآن وچ ایسے ول تیݙے اتے شک ہے۔ کان من الکافر۔ ہو ڳئی ٹھٹھے، حد ہو ڳئی ٹھٹھے آلیو۔ دا کافر آ، 6 لاکھ سال دا نمازی، پہلے دا کافر، جنت وچ ٻیٹھے پہلے دا کافر، معصوماں دی سنگت پہلے دا کافر، اللہ ہو دیاں آوازاں پہلے دا کافر، معصوماں دی سنگت پہلے دا کافر، پہلے دا کافر، ماکھی دا دریا پہلے دی، دا سایہ پہلے دا، ہو دیاں آواز۔ اے نماز پڑھی ہے، پتہ نہیں لڳا کافر ہے۔ جنت وچ ٻیٹھے پتہ نہیں کافر ہے۔ اڄ آدم دی خلافت دا اعلان تھئے، ایں انکار کے پہلے دا کافر آ۔ او تئیں پراݨے کافراں دا پتہ لڳدا ہی نہیں، جے تئیں غدیر تے علی ولی اللہ دا اعلان نہ تھیوے۔ تساں ہی جیو جیڑھے ہݨ تئیں ٹس توں مس نہیں تھئے، تساں ہی جیو۔ میکوں سمجھ آ، تیرا مشکور ہاں۔ پہلے آسمان تے علی، ݙوجھے تے علی، ایں کرو، تریجھے تے علی، چوتھے تے علی، پنجویں تے علی، چھیویں تے علی، ستویں تے علی، 18000 حجاب آ تے نور اچ علی، عرش تے علی، فرش تے علی، کعبے چ علی، نبی دے بستر تے علی، نبی دے کندھے تے علی، پل صراط تے علی، قبر اچ علی، لواء الحمد علی، کوثر دا جام علی، امامت اچ علی۔ میں حیران ہاں، علی دا منکر ہئی، فیصلہ پیا ݙینداں، کتا تیکوں جنت اچ میں ݙکھینداں، علی دا دشمن میکوں جنت اچ توں ݙکھا۔ جیو حیدری۔ ہتھ اچا کر کے حیدری۔ نعرۂ صلوات۔ علی۔ میری اپیل ہے، میری گزارش ہے، او بھائی، ݙو چوں ہک شے چݨ، خان بݨ، پٹھاݨ بݨ، اعواݨ بݨ، قریشی بݨ، ترقی دا دور ہے، جو مرضی بݨ۔ بندے کتھوں دے کتھ ونڄ کھڑے نے، پیو ٻیا، ذات ٻئی، جتھوں دا بݨدی بݨ ونڄ۔ جے زندگی اچ ݙو چیزاں یاد رکھیں، یا مر نہ، اگر مرݨ مجبوری ہے تاں زندگی اچ علی کوں بھونک نہ۔ چوتھے امام نال ہک صحابی ہے، حج تے ودن میرے مولا۔ جاڳو میرے ٻچے، میری دید تہاݙے دو ہے، میں دو ݙیکھو۔ ہر بندے دو دید ہے، میں چھوہر تاں نہیں۔ کعبے جتنا رش ہے جو حاجی ڈھہے ڈھہے پوندن۔ بھائی دا مولا، اڳے میں تہاݙے نال کئی حج کیتے۔ اڄ حج تے کعبے چ رش زیادہ نہیں؟ اے سوال کیتے نوکر امام زین العابدین دے میرے مولا تے۔ امام فرمیندے، کئی کئی حاجی ہن، اکثر جانور ہن، اوہی حرام ہن، حلال نہیں۔ اے ہتھ محتاج نہ ہوون جیڑھے ذکر اچ بلند ہن۔ حیدری۔ کئی کئی حاجی ہن، ٻولو۔ زندگی ہووی، ڈبل ڈیوٹی ہے تہاݙی۔ ہر کہیں کوں سݨدے ہو، ہکاں جیہاں سݨدے ہو۔ ناظمین باری تساں فرمیندن، اکثر جانور ہن، او وی حلال نہیں، حرام ہن۔ مولا میکوں ݙکھاؤ تے سہی، میں تہاݙے کول مکئی کھڑا میں۔ امام ہی کیتا۔ فرمیندن ہݨ ݙیکھ، اے تاں مولا کئی کئی حاجی ہن، اکثر کتا تے خنزیر ہن۔ فرمین جیویں ہݨ ݙٹھی قبر وچ مرݨ دے بعد ایویں اٹھسن۔ مولا انہاں دے جرم کیوں؟ فرمایا، او توں حاجی ہن، وچوں علی دے دشمن ہن۔ تھکے ٻیٹھے اٹھے سارے۔ ہائے۔ سبحان اللہ۔ ہائے۔ اے وی صدقہ جام پور دا۔ توجہ ہے؟ ابا ڳالھ ہی نہ کرو، کندھ آلے ڳالھ ہی نہ کرو۔ میں جو تہاݙا نوکر ہاں، میکوں سݨو۔ جیڑھے نہیں آئے، میں انہاں تے ناراض نہیں، جیڑھے ٻیٹھے ہو، ول مجلس سݨو۔ درود پڑھو، سب دا آیا قبول ہو جائے۔ آخری بات، آخری بات، میں ایں موضوع کوں پھیلاواں، گھنٹہ پڑھ سڳداں۔ تہاݙے سامݨے میری ذاکری ہے، لیکن اتھائیں آخری جملہ۔ اللہ فرمیندے، للہ العزۃ، عزت والا ہک میں، ولرسولہ، ݙوجھا عزت والا میݙے رسول، وللمؤمنین۔ اللہ آہدے میں کہیں نبی دا ناں نہیں گھدا۔ آدم کنوں عیسیٰ تئیں سارے نبی مومنین the list اچ شامل ہن۔ توں جو تھکا ٻیٹھیں میں کیا کراں؟ آدم کنوں گھن کے عیسیٰ تئیں سارے نبی مومنین the list اچ شامل ہن۔ آکھݨ ݙیو میکوں کئیں مالے اچ؟ آدم مومن، نوح مومن، ابراہیم مومن، موسیٰ مومن، جاڳو عیسیٰ مومن، یحییٰ مومن، زکریا مومن، شعیب مومن، یونس مومن، لوط مومن، پتہ نہیں کیڑھے جاڳسو، کیڑھے سمسو۔ آدم کنوں عیسیٰ تئیں سارے نبی مومن ہن۔ ذرا امیر المومنین سوچ کے بݨاویں۔ ہک، اچھا، ختم۔ ہک منت کرینداں میں، اے میاں میری منت پلے چا ٻدھو۔ میں سمجھساں میݙے آوݨ دا مقصد پورا ہے۔ تے عزت والے لوگ ہو، مہمان نواز شریف لوگ ہو، جیڑھا مہمان دی عزت اے ہے جو میزبان نال او ہتھ جوڑے تے شریف من ویندن۔ میں تہاݙا مہمان ہاں، تساں میݙے میزبان ہو، ہتھ جوڑی کھڑا تے منہ ہی کعبے دو کیتی کھڑا۔ امامت اچ علی ہے، ملا نہیں۔ توحید، عدل، نبوت، امامت، قیامت۔ امامت اصول اچ ہے۔ تے اصول دا منکر مسلمان نہیں ہوندا۔ یا علی کوں اصول اچوں کڈھ، یا زبان بند کر۔ میں پڑھے تھوڑے بندے کیتے، سمجھے تھوڑے بندے۔ میں منت کیوں کیتی، ہتھ کیوں جوڑیم؟ 10 لکھ کنوں اتے خرچہ تھیا ہوسی لگ بھگ لنگر سمیت میݙے بھرا ابرار دا۔ سید تلے ٻیٹھے ہن، اساں پڑھدے کھڑے، بھٹی صاحبان پڑھین۔ خان ہے تے بھاویں جیڑھی بلا ہے، او منبر تے ہے، تساں تلے ہو۔ اے عزت حسین دی، ٻیا ذاتی کیا ہے؟ اے منبر دا تقاضا ہے جو مولا دے مداح ہیں واسطے عزت ہے۔ تاں ہتھ کیوں جوڑیم؟ مولوی ہووے تاں بھاویں ذاکر، اوندی عزت ہے مولا دی وجہ توں۔ ضمیر ویچ نہ تے جہنم دا ٻل نہ بݨ۔ مولوی ذاکر دی عزت ہے مولا دی وجہ توں۔ ضمیر مردہ تھی ڳئن، مولوی دی توہین برداشت نہیں کردے، مولا دی کر گھندن۔ ضمیر بڑا مرݨا ہی تاں، جیڑھا ملاں علی کوں بھونکدے، ملاں کوں چخے کر ایمان بچا۔ میں پچھے بھٹی صاحب کنوں، کیڑھا ذاکر آئے ٻیٹھے؟ انہاں آکھیا محمد حسین شاہ۔ محمد حسین شاہ نال تاں چار سوزی ہن، اوندا ناں کہیں نہیں کیتا۔ میں پچھیا ابرار حسین کنوں، سیکورٹی کون ہے؟ اوں آکھیا جی ایس ایچ او آیا کھڑے چوٹی دا۔ تھاݨیدار دا ناں گھدے نے، پوری ویگن بھری ہوئی ہے۔ سپاہی ہن، انہاں دا ناں کہیں نہیں گھدا۔ نہیں تاں شاعر آل محمد شوکت رضا صاحب شوکت ہن۔ نال ہک شاگرد وی ہے، ڈرائیور وی، اوندا ناں کہیں نہیں گھدا۔ ایہو اتھائیں پیا مکیندا فضائل۔ جتھاں تھاݨیدار ہووے، سپاہی دا ناں کوئی نہیں گھندا۔ جتھاں ذاکر ہووے، سوزی دا ناں کوئی نہیں گھندا۔ جتھاں مولوی ہووے، شاگرد دا ناں کوئی نہیں گھندا۔ جتھاں اعلیٰ ہووے، ادنیٰ دا ناں کوئی نہیں گھندا۔ کرایہ تیݙا میں برداشت کرینداں، نجف لے چلداں۔ ادھ اچ علی دی مزار ہے، علی دے سڄے پاسے آدم دی قبر ہے، علی دے کھٻے پاسے نوح دی قبر ہے۔ پچھ خدام کنوں کیندا روضہ؟ علی دا روضہ۔ کیندا مقبرہ؟ علی دا مقبرہ۔ کیندا مدفن؟ علی دا مدفن۔ میں کہ سڄے پاسوں آدم ہے، کھٻے پاسوں نوح ہے، ایندا ناں کیوں نہیں گھدا؟ خدام مونڈھے ہلا تے آکھے، مفتی صاحب، جتھاں سردار ہووے، غلاماں دا ناں نہیں۔ کجھ بندے نبی نال ہی ستے پن، جو ساکوں گھر ہی نہیں وی سمݨ ݙیندا۔ اپݨے گھر۔ توجہ نہیں فرمائی؟ کجھ بندے نبی نال ستے پن، جو ساکوں گھر ہی نہیں وی سمݨ ݙیندا۔ سنجوگ تے ݙیکھ مزاراں دا، پتہ نہیں دماغ خراب تھی ڳیا، جہنم دا شوق ہے۔ سڄے پاسوں علی دے، نبی دے سڄے پاسوں فلاݨا ہے، علی کھٻے پاسوں نوح ہے۔ تیکوں یار یاد ہن، پیو بھل ڳئے۔ کتنا پڑھی کھڑا سوال؟ ادھا گھنٹہ، 5 منٹ پیا۔ اتنا رو حسین کوں مجلس اچ، جتنا معصومہ شمر دی منت کریندی رہی ہے، میݙے بابے کوں نہ مار۔ ہائے کیتی، غم اچ ہائے نہ کر۔ بہت بندہ ٻیٹھے۔ واہ واہ، کیا بات ہے، دھیاں دے پردے ہوونی۔ ذاکر ٻیٹھے ہو مولا دے، دھیاں دے پردے۔ اتنا رو حسین کوں مجلس اچ، جتنا دھی شبیر دی معصومہ۔ جاڳ پئے بھائی، جاڳ پئے کاکا، جگا۔ میں مصائب پیا پڑھدا، تیکوں نندر ہے؟ تیکوں نندر ہے؟ 64 رات علی دی دھی ستی نہیں۔ توں ذکر اچ آ تے سم ڳئی، جیڑھا نیزے تے ہا، او ہی نہیں ستا۔ جیڑھا گھوڑے دی گردن نال ہا، او کوئی نندر نہیں آئی۔ واہ، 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 واہ۔ ہائے کیتی، کہیں غم وچ ہائے نہ کرے۔ بھٹی صاحبان، جملہ عجیب ہے جیڑھا میکوں کھاندے ہو بھائی۔ اتنی دیر مجلس وچ رنا کر، جتنا شبیر دی دھی منت کریندی رہی ہے شمر کوں، ظالما میݙے بابے کوں نہ مار۔ اور قائم آلے دی سرزمین تے مصائب دا پہاڑ پیا پھٹدے۔ شبیر دے قتل کنوں پہلے دھی منت کریندی رہی ہے جو میݙے بابے کوں نہ مار۔ حسین دے قتل ہووݨ دے بعد شبیر سانگ تے شمر دی منت کیتی اس، میݙی دھی کوں نہ مار۔ کیا بات ہے بھائی، میں کربلا بݨ ڳئی ہے تو۔ ہتھ نہ جوڑو نیاز حسین، نیاز حسین ہتھ نہ جوڑو، نوکر ہاں میں تہاݙا۔ ایں کولوں وݙے مصائب کیا ہوندے رہندن؟ اتنا رو حسین کوں۔ ٻہہ تھی میرا پتر، مصائب ہے، ٻہہ تھی۔ توں جا ودا ڳولیندا ہاویں، علی دی دھی کوں جا لبھدی نہ ہئی۔ اوئے دار۔ احمد بھائی بھٹی، سلطان الذاکرین دا جملہ ہے۔ قبر تے لوگ شکر رکھیندن، ہݨ تاں جیندے کوئی نہیں ملدا۔ او فرمیندن، زمین تے ٻہہ تے لکیراں چا مارے ہا، تے ہولے ہولے آکھیا، کوئی پردیسی ماریا ڳیا۔ مر ڳئے پڑھݨ والے، ٹر ڳئے سݨݨ والے۔ کوئی ݙو دریاواں دے درمیان تسا ماریا ڳیا۔ ول ہولے ہولے آکھیا، شبیر، میکوں تیݙا ناں گھن تے وی کوئی نہیں رووݨ ݙیندا۔ ختم۔ مصائب پڑھݨ دا کوئی موضوع ہے۔ اے ݙو جملے پڑھدا میں۔ اے کیا لکھا کھڑے؟ اللہم صل علی علی ابن موسیٰ الرضا۔ اے میرے ہتھ ہے۔ جھوٹ ٻولاں اتھائیں موت آ ونڄے، صحیح آکھاں تاں ماتم دی تیاری کر۔ علی دی دھی جے تئیں جیندی رہی ہے، متھے آلے زخم دا خون نہیں رکیا۔ ہائے کیتی، حسین دی ماں راضی ہووی بھئی۔ اے ماتم سوہݨا لڳدے، علی دی دھیاں راضی ہوون بھئی۔ بی بی پرسک تے توں آہدی میں خان ہاں، میں پٹھان ہاں، میں قریشی ہاں، بتول دا مجرم ہوواں جے جھوٹ ٻولاں۔ صحیح آکھاں تاں توں آہدی میں ایں ماتم کراں، ایں ماتم کراں، ایں ماتم کراں۔ اکبر دی لاش تے علی دی دھی پتھراں نال ماتم کیتا۔ او تئیں ماتم کریندی رہی ہے جے تئیں ہتھ ردھے نہیں۔ کتنی روحانیت ہے بھئی مجلس وچ، کتنی گریہ ہے بھئی مجلس وچ، کتنی رقت ہے مجلس وچ۔ ݙو مقام تے بس اتھے، ݙو مقام تے علی دی دھی موت منگی ہے۔ اے عزاداری دا مرکز ہے قائم آلا۔ پراݨے لوگ او سݨݨ والے، جیڑھا کائنات کوں تسلی ݙیوے اوکوں امام آہدن، جیڑھا امامت کوں تسلی ݙیوے اوکوں علی دی دھی آہدن۔ سجاد دی رت وہندا ݙیکھیا، آکھیا، سجاد رو نہ، میں جو نال ہاں۔ اوئے نال۔ دھیاں دے پردے ہونی۔ او بھٹی صاحبانو، ذکر دی زینت لوگ ہو۔ ہک جملہ ݙینا جیڑھا میکوں کھا ڳئے شوکت۔ میں ول آہداں، جیڑھا جملہ میکوں کھا ڳئے ہݨ ݙینا۔ مدینے چوں علی دیاں دھیاں دے محمل نہیں ٹریے، جنازے ٹریے۔ قاسم ڳئے، عون ڳئے، محمد ڳئے، عباس ڳئے۔ لاشاں دے گھوڑے دوڑے نے، خیمے کوں بھا لڳی ہے، ݙاج لٹے نے، در لہے نے، سجاد کوں تازیانہ مارے نے۔ ٻچے جھݨ کے مر ڳئے، ماواں چا نہیں سڳیاں۔ ترے ترے ݙینہہ کھڑیاں رہیاں، 9 9 گھنٹے دی پیشی، پتھراں دی بارش، پردے دا نام و نشان کائنی۔ سجاد کوں زہر نہ ݙیون ہا، چوکھا جیوݨا ہا امام نے۔ میں پڑھ ڳیا تے سمجھا ہی نہیں۔ سجاد کوں زہر نہ ݙیون ہا، چوکھا جیوݨا ہا زین العابدین نے۔ ہک مقام ہے، سݨو تے منبر چھوڑاں۔ سجاد! جی اماں۔ دعا منگ میں مر ونڄاں۔ اماں سارا گھر لٹیا، موت نہیں وی منگی۔ اللہ کرے میں پڑھ وی کو پرسہ ݙے سڳو۔ اڄ کوئی نویں مصیبت ہے جو علی دی دھی موت نیڑے آسے۔ اے میرے پتر اکبر دا انعام توں رس پئے۔ یزید کوں آہدے، میکوں انعام زیادہ ݙے، میں ہیندا پتر مارے۔ میرے پتر اکبر دا قاتل انعام توں رسدا پئے۔ ݙوجھا جملہ سݨو تے منبر چھوڑاں۔ ݙوجھا موڑ کتھاں ہے جتھاں عبا دا سر گھوڑے دی گردن نالوں کھول تے نیزے تے رکھے نے۔ اے 100 وچوں پنج بندے سمجھسن۔ اے ٹوپی ہے نا، اے انگلی ہے، اے نہیں کھڑ سڳدی۔ تے 1400 میل سر ریہے نوک نیزہ تے۔ پتہ نہیں سر اچ نیزہ ہا یا نیزے تے سر ہا۔ پڑھ ڳیا میں، سمجھا ہی نہیں۔ پتہ نہیں نیزہ سر اچ ہا یا سر نیزے تے ہا۔ سجاد غوری دے، اللہ درجات بلند۔ کربلا کے قافلے کا منظر عجیب تھا، آگے نیزوں پہ سر، پیچھے ننگے سر۔ آخری ہک منٹ، سجاد دعا منگ، میں مر ونڄاں۔ جیلے شمر نے گھوڑے دی گردن کولوں عبا دا سر کھول تے نیزے تے رکھے۔ میں تو ݙیکھو تے منبر چھوڑا میں۔ ایݙوں عبا دا سر نوک نیزہ تے، ایݙوں علی دی دھی دا محمل۔ سانگ چا تے اتھاں آئے جتھاں علی دی دھی ٻیٹھی ہئی۔ شمر آہدے، ہائیں عباس، ہیندے پردے دا ضامن ہاویں؟ عباس ݙیکھ، بغیر چادر دے نماز ٻیٹھی پڑھدی ہے۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الله۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ اے ہن مولانا